السلام عليكم ورحمة الله وبركاته دادوينكو سروا هذا برنامج كي اس بي شانر سيدي هور بنين كبارتان برنامج كمان تأسيس جديد وانا هو مكوي انترنت سيسين جديد ودان كماريكا كغاول كفرمان ستوديا اس بي شانر دادوينو برنامج كو نجيك سينهاين يا مايك سابسين يا برنامج كغرغار والال كسروا هذا برنامج كان غرغر ولال جيغ ماي كسقادان معلن دوكس سومالي بانتو اي كنولي مغالدا كسماي مغاشر نحو ابوكر عثمان معلن ابوكر يا مغالدا كسماي اي دوكس ان كديكو علميير ير سومالي بانتو ايان او ولدينتيو مغالدا كسماي بركا كا ايان او دروفيسنيان او ايغا بهمين كسيده يو كبريون الى ان اوكيو يو علم اغومين ايان علمو اسغ دوكس ان ديكو ان كبدنيان علمو اغومين تا ايان معلن كسي حد ديباتا ماي سفوت سارتي بوسكي اسغ حد دوكسو ان كيال يا اسكلي نين لا موجود لا اي نينكي لا موجود دغ اي يا حد معلن ماي سن جيديي ان معلن بوسك اسغ ان اسكو غورو مسه ان بوسك اسغ كغادو معلن ماركي بوسكاس دوكسو اسغ كديساداي بوسكاس بوس او دد دغنيو ما هاين ادلي احاي بوسكي حد ماركي دد سدغو غالين او استو بولش نغدي ninki boska iska lahay ya macalanka damay san jeediyay macalanka ina boska asaga ka gado mise boskas ina asaga in isku guuro inkasto bil kasta ninki lama gudag $20 la siyay laakin hadda may go'aan san jeediyay macalanka boska ina isku guuro mise in boska gibi ahaanba la ka gado macalanka na gacantis walba ma ka jiro waa sidii hadda ana siin sheegi way ilmoogi asaga hadda wal barooyo waa ilmo waalidintii iska daruufaysan oo gacanti walba an ka jiraayno oo ayaga magaalada kismaayo baraka ka ayan hamiinki sidii ay ka bariyo ilaahay uu ogiyo ilmoow iyo dugsi aan ka badnayn dhikdooyaan waa ilmo oo agoomin ayaan oo masaakin ayaan way ninki oo booska lahayn may hada sheegay in booshe $1,500 asaga karaba nin Soomaali bantu ayaa oo engineer ah ku nool magaalada Kismaayo iyo $1,500 iyo hada may ka balan qaaday $500 in asaga dhiibo $1,000 iyo hada macalanka muslimiinta adduunyada meel kasta iyo ruugan gaar ahaan hadan Soomaali bantu ku codsaday in kunkas dollar laga dhiibo booska lan gado macalanka ka bacdin dugsiga in macalanka lan dhiso dugsiga hada ilmo walka baradooyan waa dugsi yar oo ariir ah kuleelna si dheer yar may jecel yahay macalanka in ku booska lan gado ka bacdin dugsigana lan dhiso saas iyo muslimiinta adduunyada dhan ku codsaday gaar ahaan hadan Soomaali bantu macalan abuu kurnu waa ku isla fiirsinin asagoo arantan ka hadalay ورحمه الله تعالى وبركاته ولالهي ميلو درودو كروغتن سين سلامي اني واي ولالكين محمد ابوكر او كسادله مغاله كسمايو مانتا اي سبوقدي معلن ابوكر ماي كسبوقدي حالات اسغي ان شيغي ماركاس ان جيدا ماي دختارين دوكسي او ماركاس عيال اردي ولكو برادوين هادان ماركاس دمر او ماركاس رك اسكي جيرانبا هرت اس دوكسيغان بدنا ماي لك برادوي قرانك الهي سبحانه وتعالى ماركا مانتا ماي سبوقدي ارن اسغي ان شيغي ماي اهاي دوكسيان هرت دولكان ان جيدا الى دحلها ووقف اهاي سنجيدان با وقف اهاي ماركا ماي لدهي وقفكي ني هو ما اهان ايميلن باهي لاك yalan baa hadii aad lacag san bihi kara dugsigaan ku guur asi ahaato macalinka may markaasi waa in kasoo wacay xaaladan oo maanta isku gudboonaati may idhay lacagtan iyo ninkan sheego ana mahay laakiin $500 meelahaas hele laakiin inta kale oo markaasi lacagta in ka dhimanta ma hel karo asi ahaato dugsigaan u baahan yahay qof walaalkaan oo Soomaali bantu ay ka daaqishan $500 naftiye oo marka magaalada Kismaayo hada ganacsi ka hayo maasha Allah oo engineer ayo marka asiga ka daaqi $500 oo walaalkaan jirir weyn oo Soomaali bantu ah sidaas awshe may ku codsado hadda walaalahaana qurbo joogto oo meel dunida ku roo oo muslimiinta ah gaar ah walaalaha Soomaali bantu ina macalinka usu saaciyaan marka macalinka hadda booqada walaalkahay si in jeedan insha Allah may hadda gala dugsiga insha Allah bal isdaawasho aan assalamu alaykum salaam alaykum wa rasata alhamdulillah aad karan ma sha Allah khayr kolay maanta kisoo qaday insha Allah kolay en may rawe xaaladda si injirta ina markaas dadka walaalaha oo ka daawado ina sheegto insha Allah bismillaahir rahmaanir rahiim alhamdulillaahi rabbil aalameen wa bihi nasta'iinu ala umuri dunya wa deen nabiyyina muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam wa ba'd dhamaan salaamay walaalaha muslimiinta si gaar ah may salaamay walaalaha Soomaali bantu meel ka soo roobtan maysin lana assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh alaykum assalam walaalka sheegi way meesha markii hore waqfanin ahayti marka ninshe meeshi baahidi
بيدهي ماشي أنا هنا يبسو الربع يدهي مركا ده أنو نباهين ماشي ده نسي دكانو وايد ماشي إن بدن دوسو كيالا يمشي مير له مرك نشا مير ماشي نباهين يبا مركا الربع يدهي مركا ولا لها سومالي بانتو مير كسي اسم روكتان ميسي قصدان إن شاء الله تعالى دول كان ساعد أرغويتان وقل ير وميل أو اسكا قاوم وميل يروي إن دول كان من إيبيو إن شاء الله تعالى دار نكدب من بسو إن شاء الله تعالى ويرى سومالي بانتو ميل كسي اسم روكتان ساسا سين قصدان إن شاء الله تعالى إخواني صدقات ومهم صدقات سيد رسول الله صلى الله عليه وسلم وعلى صوبالي سيد سومالي بانتو ميربنا إنا نقرب استاتن إن شاء الله تعالى سي إلهي سبحانه وتعالى وعذردا صعود إلهي سينك بقبادي وإن شاء الله تعالى نسخامته صدقات سيد رسول الله صلى الله عليه وسلم وحل كورنيته مركز شيطانك ما يكون رادعية وحكا دي أزميش على كسارته إنا ميش بنان قداسه وإذا تاس حقيقة رسولك ما يشيغي صدقات إلا وحبو نسخامي يعني قف كاستوه وصحالك إن شاء الله تعالى ميش ما ينباهين اللي يبيو كده من لسه إن شاء الله تعالى ولا لها إن سمع لبان تمرك إن شاء الله وقدم بيه ما يكون أصل لايت ما دام أي أي عند مركزي أو مرول بو ولا على شيء قرب تاريا أو مرول بقدر خلايا هذا المرك حاجة إذا أنت مرك حاجة أو مركزي ده تول بقدر حياة وجود أهان مركز مسلمين تو ملو درو كجور كروجان جلع جلع هذا مرك جار أهان هذا ولا لها سمع لبان تو ما دام أو مركزي تلفزيون كإس إس بي جنال أو مركزي أو باهيا أو كحرية ولا لها ده بدن oo Soomaali baantu ayan oo ka dan qadan walaalasho markaasi oo dhibaateysan ama dan la tadanti markaas in garab istaageen may ka osod lahayd si degdeg oo markaas ikin si gaarsiila maadaama dugsiga oo arday markaasi 49 arday dhigrooyto oo rag iyo dumar iskaga jiraan marka ardayda oo run ahaantii sawal umbar agoomina ka jireen rajyaal ka jireen marka nin shaqbal ilmo meesha ma iskaga jireen agoon iyo kuwa walba haysayna ولف ما ينبغينا إلما أغم أو صومالي بانتو أي ينبغينا إن شاء الله تعالى ولا لها ميكو أصدانا إن شاء الله تعالى إنو حبر شدي لقرب إستاغو وحن هدو قولو دلالوينو أول سندووينو وإلهي قول شبي تبارك وتعالى ما أهم ميل إنجليز ولك بردوينو ما أهم ودوكسي قرام وي مارك إن شاء الله تعالى صومالي بانتو ميك رجياني ميلو كل مضايئنا إيو أيضا في المحسنين وقيرك جعليا إن شاء الله تعالى ولا له ميكو أصداني إن شاء الله تعالى إنا وركان أجيبا ولا أخبرشده قرب إستاقا وبيد إلهي قرب إستاقا إن شاء الله تعالى ميلك سيسو الروكتا إن شاء الله تعالى أصدق سيسو البيدي قرب إستاقا وأخبرشده قرآن كالله تاجيرا إن شاء الله تعالى إلهي نسيسين تاجيرا إن شاء الله تعالى ميلك سيسو الروكتا سيسين كو أصد لهاي مركزا إسن أروي تام ميشي نقول إسكيري وي ميل أو أخبارش كهبوه معه مركز ميش بلارن باين ده ونو أتاس نهاية ستهدن مي بني ده ميش إيجو لجاوي مركز إخواني إن شاء الله نقدر نستاجع إن شاء الله تعالى وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إلى هاي ما يلاقوه إسن قير إسن بسطة إلى أقصى كهلاصة وصو مضاعف إلى إلى هاي كون كأبي بيزت إلى هاي ميكين كديجة أنت صو بغل وكونا كين كديجة marka sadaqada yarraan magalo waxa way hadda hadalku wanaagsan waa sadaqa marka insha Allah walaalaha Soomaali baantu beerta siisay roqtan digarab istaaga ne taageera insha Allah taala meesha rajaynaa in janada insha Allah ilaahay dhamaad si qadwa muhiim sadaqada waa muhiim rasuulku ma yidhay daa'u maradakum as-sadaqa kadaawaya dadka siin ka hanuusin sadaqada marka tusaale hadii qofkii ka hanuusin hadii sadaqada dibuto ilaahay ma ila kiyaa in ka caafiyo cudurradan socodan iyo balaayada aad ku socota hadii dhibuto ma keen kiyaa sadaqada ilaahay laakiin ka dhigo gaashaan ama waxa aad isku difaacdo marka insha Allah walaalaha saasa qosdan insha Allah taala meel rubtan maysilana assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh okay macallin may ka waydiin walaalaha marka hadii un baahdan lambar iyo adinkinka si xiriiran oo ilaahay ku madarnaada lacagta kin ku tooran mar walba markaas isiga qayb qaadan wanaagan ama marka khayrka oo dugsiga markaas dhistaashe lambar la raw oo shaashada iyo ka dhigo in aan sheekto si markaas kin ka hagaajin qof walba laba door konton door laba tan soo dun door in si kin ka hagaajin insha Allah taala walaalaha Soomaali baantu qof kasta bin istahriir kare lambar furaashe ay leh ever li halle lixdan isdeed afartani afar kontun yu go haddii markaa ka nago everly halle lixdan isdeed afar afar kontun yu go ama everly hal todoba sideetan ever todobaatan haddii markaa ka nago everly hal todoba sideetan ever
todobaatan إن شاء الله تعالى ولا لا مركز مال بنتو أم ولا لا مسلمات ملو بروكتن كسلوا هذا ما شاء الله عونك القرآن كإلهي أخري إلهي سبحانه وتعالى القرآن شيء أم كلام شيء أنكر كراه يسون إن شاء الله بل عونك اللي يسدان إن شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. مثل كمثل الذي استوقد نارا فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون صم بكم عمي فهم لا يرجعون أو كصيب من السماء فيه الظلمات ورعد وبرق يجعلون أصابعهم في آذانهم من صواعق حذر الموت والله محيط بالكافرين يكاد البرق يخطف أبصارهم كلما أضاء لهم مشوا فيه وإذا أظلم عليهم قاموا ولو شاء الله لذهب بسمعهم وأبصارهم إن الله على كل شيء قدير. صدق الله العظيم وصدق الله الكريم. ما شاء الله ما شاء الله ما شاء الله ما شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعملون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتقوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. صدق الله العظيم. Sudah tewas, hal gaul, bayaran kuliah. Jadi, mana? Kita, kak, Halim kak, cak, Halim kak. Ada hak istighfar ni ya? Korban. Bismillahirrahmanirrahim. إذا السماء مدت فألقنا فيها وتقلب وأدنت لربها وحقت يا أيها الإنسان إنك كدح إلى ربك كدحا فملاقي فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا. ما شاء الله ولا الله إن سمالي بنتو أم مسلمين تملو دون كروكتن هذا سين سلاما إن شاء الله كلي نينكا ولا لكن سعابي إن شاء الله هذه ما أنت مركاسي قريب أو مركاسي دكس ديستان ما يلمد أتا إذن كو مركاسي أو ديستان أو مركاسي مساجد إن شاء الله إلهي سبحانه وتعالى جندي يا مركاسي إنك ديسي قريب مركاسي كنك وناسي ما شاء الله مركا الدنيا دوامال إسكير أو لقطاو إلهي من إلهي سبحانه وتعالى مركا الدنيا دك هذا لا كل نفس ذائقة الموت يعني وحاوي النفس والبو قيري ودمنيسا إلهي سبحانه وتعالى ميك الله سبحانه وكل من عليها فاني ويبقى وجه ربك ذي الجلال والإكرام شيء والبدونك هذا تغاين مرك أي باقي هذا ربك وجه شيء وجل جلاله ولا لا أنك فإذا سنو خيرات كان إن شاء الله دد ما هايتنا خير إن صدق ديو مر والبو وسراره إن شاء الله هذا سين سلامة ولكن أبوك أحمد السلام عليكم ورحمة الله تعالى وبركاته مرك دوينو سيفلي أن دكتي أم بدي أتري معلن أبوك مرك فضلا المغر مساكين تأين ودكسك دكتوين هاي إنجرجارو بوسكاس إلهي درتيس هاي إنك جدو kabaadin hadii lan dhiso koron hayn dhiso marka insha Allah qof ana qofki oo booskan walka darsado raw marka fadlan telefoon lambarka hoos ku qoran yahay la hariir macalin Abu Kur Usmaan magaalada Kismaayo marka dadweynuhu barnaamijka gargar walaal ungee ka singaayeen higiye ka akhiyo barnaamijka ay sin jideeyaan way muku internet sin jideeyay wadanka Mareykanka gobolka Furman Studio SB channel marka liyasadan oo kala hawood unkooda kulmo doona hadii Ilaahay dhaho sidaas iyo nabadgelyo assalaamu alaykum.
ورحمة الله وبركاته.